السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ اختر عبرت محبتیں شامل حال تے سلام پیش کریندے۔ سڄݨو، کجھ دوستیں میݙو میسج کیتے کہ عبرت صاحب، اساں تہاݙے نال محبت ہی ونڈیندے رہ ویندوں، ایویں کݙیں کݙیں ساݙا دل آہدے جو بھلی ناں گھن چھوڑیا کرو، کیوں جو اے تہاݙے توسط نال ہی، پیارے سڄݨیں دے توسط نال ہی یوٹیوب چینل اختر عبرت چلدا پئے۔ قطر توں میݙے پیارے بھرا نے میݙو میسج کیتے، صادق خان کھلول نے۔ او آکھیا، عبرت صاحب، ایں ٹائم میں اپݨی جماعت وچ ٻیٹھاں، اپݨے دوستیں نال ٻیٹھاں، غرفے تے ٻیٹھاں، کوشش کرینداں کہ روزانہ ہی تیݙی میں کوئی نہ کوئی نویں ویڈیو ݙیکھ گھناں، اگر نہ تاں پراݨی ولا ݙیکھ گھندا ہونداں۔ اساں ایگریمنٹ لوگ ہیں، باقی دوستیں کوں شہباز خان تے الطاف خان تے نیاز خان تے جیڑھے کمنٹ لڳدے پئے ہوندن، او میݙے دوست ہوندن، میݙی جماعت دے ہوندن، تے انہیں دا وی تساں ناں گھن چھوڑیسو۔ انہیں دوستیں دی کمال مہربانی۔ مسقط توں میݙا پیارا بھرا اسحاق خان ہفتیانی بلوچ، ڈی جی خان دا سڄݨ واسی ہے، او میݙے پروگرام کوں ݙیہدا رہندے۔ ٻیا میݙا پیارا، ہاں، مسرانی بلوچ ہن، صدر دین دے بریمی کلو، میݙے پیارے بھرا۔ کݙیں کݙیں او میݙی ویڈیو ݙیکھ وی گھندن، لیکن انہیں آکھیا ساݙا سڄݨ دا ناں کرسو۔ محمد خان شہاݨی، بالکل ہی اتھاں چھاوݨی دے قریب، چونے والی بھٹی دے، میݙا شاگرد وی ہے، میݙا پیارا ٻال وی ہے۔ اوں ڈھولݨ نے وی آکھیے کہ استاد جی، کݙیں کݙیں ساݙا ناں گھن گھدا کرو۔ کل پرسوں ولا دبئی ولے ویندن۔ انہیں آکھیا، استاد جی، ایویں ساݙا وی ناں گھن گھدا کرو۔ میں آکھیا، سڄݨ، تیݙا حکم سر اکھیں تے، کیوں جو میݙا ٻال ہی عزت کرݨی، سارے سڄݨ میݙے واسطے پیارے ہن۔ سارے میݙے واسطے سارے ویوزر میݙے ہیریں کولوں زیادہ قیمتی ہن، کیوں جو دوست سپورٹ کریندن، پیار کریندن، میݙے نال اخلاق دی محبت ونڈیندن۔ سڄݨو، زیادہ تر ڳانڈھا میݙا غفار خان لغاری صاحب، بولانی صاحب نال ہوندے، اوندی کمال مہربانی ہے۔ اساں ڈھیر سارے ہک ٻئے دے ٻانہہ ٻیلی ہیں، ہک ٻئے دا ڈھیر سارا ایویں بالکل ہی اݨ چک ٻیٹھے ہوندوں جو غفار بھائی دی ویڈیو لڳے اساں ݙیکھوں ہی سہی پوری تے ولا اوکوں کمنٹ وی کروں۔ او میݙی ویڈیو تے ایویں کریندے۔ سرائیکی ٹی وی دے اونر علی خان کھوسہ دلانے کولوں ٻہوں پیارا پروگرام ݙیہدے ہوندن، کمنٹ کریندن۔ سکندر، قمر زمان صاحب، سکندر بھائی دے ناں تے او چینل ہے، او بہت ہی میݙی عزت کریندن، خدمت کریندن، اللہ اوکوں سلامت رکھے۔ سانجھ ادبی سرائیکی سنگت دے اونر جناب اصغر گرمانی صاحب ٻہوں خوبصورت پروگرام ݙیہدن اور بہت بڑی سپورٹ کریندن میݙی ہر آوݨ والی۔ باقی ویوزر جو جو میݙے دوست ہن، جیندے وچ ابراہیم خان تھی ڳیا، ستار خان بغلانی، اور سرائیکی منڈا، سرائیکی منڈا دے باقی جیڑھے ہن، صدیق بلوچ تھی ڳیا، شانی سرائیکی ولاگ والے دوست، سارے سڄݨ میکوں محبت کریندن۔ الفیصل بلڈنگ مٹیریل والا دوست میݙا مکمل مکمل ویڈیوز ݙیہدے اور تعاون کریندے، انہیں سڄݨیں دا وی کمال مہربانی۔ دوستو، جیڑھے جیڑھے سڄݨ وچ آکھو میݙے چینل تے نویں نویں آمدے پیو، او میݙے چینل کوں سبسکرائب کر گھدا کرو، تلے رتے بٹن کوں کھڑکا چھوڑیا کرو تاکہ ولا آل دے اتے کلک کر چھوڑیا کرو تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو تساں سڄݨیں تک امانتاً پہنچدی رہ ونڄے۔ انشاءاللہ ولا نویں ویڈیو دے نال۔ میݙے ڳلے توں یا ولا آوݨ توں وی محسوس تھیندا پیا ہوسی، میݙا بالکل طبیعت اپسیٹ ہے، کوئی نواں رنگ نہیں ݙکھا سڳدا پیا۔ اڄ دی میݙی حاضری کوں بھرپور ݙیکھسو تاکہ او پچھلے ویڈیو دی کوئی کمی بیشی تہاکوں محسوس نہیں تھیوݨ ݙیندا پیا۔ ایں ڳالھوں جو بھلی اڄ دی حاضری مائی وچ سارے سنگت دا کوئی شکریہ ادا کر گھناں۔ اللہ تساں سارے سڄݨیں کوں شاد و آباد رکھے۔ انشاءاللہ ولا کوئی رائے وی ݙے گھدی کرو، کوئی فلاں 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 کوئی ڳالھ ہے جی کوئی ہووے، او بھلی او ساݙے نال او سݨاؤ، او ݙکھاؤ، او شے۔ انشاءاللہ میں بھرپور کوشش کریندا ساں۔ 5 تھی 6 تاریخ دے بعد، 5 کوں 6 کوں میݙے اپݨے شادی پروگرام بک تھئے کھڑن۔ انشاءاللہ اللہ نے چاہا اتھوں دی جیڑھی فنی مکمل ڳالھ ہوسی او سݨیساں، اتھوں دی جیڑھی چنڳا سوہݨا رنگ ہوسی انشاءاللہ ݙکھیساں۔ کجھ ݙیہاڑیں دے بعد میں ٹھل جانݨ والے پاسے پروگرام ہک ݙو ہن، میں اتھاں ویساں۔ انشاءاللہ اتھوں دی مکمل تہاکوں ڈاکیومنٹری ویڈیو بݨا کے سڄݨیں کوں ݙیساں۔ ایں ٹائم عبرت اختر کوں، اختر عبرت کوں ݙیسو وتھ، اور تساں رہسو تھوڑا تھوڑا میݙے نال سانجھ۔ جنہیں سڄݨیں دا میں ناں چک ڳئے، معذرت نال، انہیں کولوں میں کہ جو ناں ذہن وچ آمدے پئے ہن، میں گھن گھدے می۔ باقی سارے سڄݨ میݙے پیارے ہن، میݙے واسطے کوئی مطلب پن کائنی، سارے میݙے جیڑھے ویوزر دوست ہن۔ اللہ انہاں کوں شاد و آباد رکھے۔ جیون پئے لال خان چنگوانی، دبئی کولوں پروگرام ݙیہدے رہ ویندن۔ باقی جیڑھے جیڑھے سڄݨ ہن، اللہ انہاں کوں شاد و آباد رکھے، جیون پئے سلامت رہن۔ سارے دوستاں دی مہربانی۔ انشاءاللہ وت نویں ویڈیو ملسوں کل انشاءاللہ، ہر صورت اللہ نے چاہا۔ تے ایں ٹائم منگدے وے وتھ پاکستان زندہ باد۔